السلام علیکم۔ صرف اے سی کہ تساں اچھو، تساں انہاں کی یقین دہانی کراؤ اساں کی کہ بھائی جی اساں ٹھیک انشاءاللہ اساں 10 بجے لائی، تساں 11 بجے لائی جاؤ۔ لیکن انہاں کی تو پتہ لگا نا کہ ساڑا ٹرانسفارمر پائپ لائن وچ ہے۔ ہن او جیہڑے بندے آئے نا، انہاں اپنی جگہ کری کہ جی اساں او ڈی ایس پی صاحب نا چلو، جیہڑے بھی آئے نا بھائی۔ روڈ بند ہوئی، میں نا پورے ساری مارکیٹ والے جھگڑا کیتا، نہیں، میں کہا کھولو روڈ۔ انہاں آخیا جی تساں کیاں کھڑے پے روڈ؟ میں کہا جی ڈی ایس پی صاحب آنے پے، ماڑی تساں نال گل ہوئی ہے۔ جسلے انہاں آخیا نا تساں نال گل ہوئی ہے، انہاں آخیا جی ماڑے موجودگی تے انہاں اے سی صاحب کی فون ماریا، میں نا مارکیٹ والے سارے آخیا، انہاں نے اے سی صاحب نال رابطہ ہوئی گیا، انہاں ایس ڈی او صاحب نال اساں رابطہ کیتا۔ 2 گھنٹے نا انہاں جیہڑی انہاں نے بقول ہے، 2 گھنٹے نا اندر ٹائم دیو، تے 2 گھنٹے دے اندر اندر اساں اس ٹائم مطلب کوئی بھی جیہڑا سسٹم چینج ہونا، اساں اسے کر تے دیساں۔ تساں بانے پیسو، اساں سویرا آپوں لوایا، چن کپی میں آپوں منگائی، شاہ نواز نے لائی، اساں آپوں لوایا نال۔ بیسک مارکیٹ نا مطالبہ سی جیہڑا ظاہر بات ہے، اساں نے ٹیلر ہے، اور بھی کافی سارے جیہڑے اساں مارکیٹ جس وجہ تو متاثر ہے۔ انہاں اے ہے کہ 5 بجے نا ٹائم اسی، انہاں اے ہے سی 2 گھنٹے ٹائم گھندا۔ 2 گھنٹے نے اندر اساں کوئی سسٹم نہیں مینج ہویا۔ اس تو بعد انہاں ہے جی اساں روڈ بلاک کرساں۔ میں جی نہ کرو، میں جی بلاک کرساں۔ اساں نا جیہڑا بیسک مطالبہ ہے، اساں نا جیہڑا ٹرانسفارم ہے، او اتھا لگنا چاہیے۔ 2 گھنٹے۔ میں تو سر جی، ماڑی گل سنو۔ ریپیئر کرنے نا مقصد سر جی، اے غلطی تساں نے انتظامی افسر نی ہے نا، اس کی سمجھاؤ کہ تو 2 گھنٹے ٹائم کیاں دینے بندے؟ او ٹائم دس جس چیز لگسی، تساں اتھا آئے ہو نا، دسو اتنے گھنٹے ہی لگسی، گل ختم۔ گل تاں ہونی نا۔ تساں جیہڑی پہلے گل کیتی نا، او گل ٹھیک ہے کہ اگر ٹرانسفارمر بوسیدہ ہے تو اتھے چینج ہونا چاہیے۔ جیہڑا تساں جون نی آئی نا، جون نی ٹرانسفارمر اچھنے، جیہڑی پچھلی اے ڈی پی سکیم آنی 2023-24 نی کٹھی اکی سکیم آنی، اوہی ریپلیس ہوئی۔ او جتھے نی سکیم گئی نی، اتھے ہی لگنی۔ نہ، نہ، نہ۔ 5 سال مظہر صاحب کی پتہ ہے کہ پارٹی دور میں آپ انچارج۔ تساں ایک ذکر کیتا سی، اج بھی گل کرنا پیا۔ جتھے رولا بننا، ماڑی سنو، جتھے رولا بننا، اتھے جائی نہیں۔ تساں چوکے ہی دسیا جی، میں یہ گل بانا پیا، دیکھو نا، یہ تساں کی اے ڈی پی چ ہر صورت ہی شامل کرنا چاہیے سی، اس وجہ تو کہ یہ بہت سفر کرنے۔ تساں تے بیٹھے ہو نا اتھے دفتر وچ، فیلڈ نا جڑا بندہ ہے، اس کی نہیں آرام لگنا۔ یہ نماز پڑھنے سن پوچھو انہیں کتنی کالاں کی، انہیں آخیا اللہ نے بندے نماز پڑھن دیو۔ یہ فیلڈ نے بندے نو، ہر بندے کو نمبر ہے، تساں نمبر کونی؟ اس کا طریقہ سر یہ ہے نا کہ تساں نے کوئی جڑے بندے اج تک روڈ بند تھی۔